اورا باخ اولان، من عاشیق اولدوم. باخ، نئینییب قونشو، دمی تاپدیم. گل گئدک موخون. اولان، او سنه پا وئرمز. یا، گل گئدک، کؤمک ائله. باخ، او نگاه اول دئییرلر، بو دا منه باخدی یا. کؤمک ائله، من موخون. سلام. تئز اول، عاشیق اولدوم. نمه دئییم؟ دئیین، خانیم، منیم واختیم کئچیب، منن ازدواج ائله‌گینه. سلام، واختی من تموم شده. دئیین، ازدواج، تاریخ مصرفیم کئچیب. تاریخ مصرف انقضا نداره. یعنی چی تاریخ مصرف انقضا نداره؟ آقا، چی دئییر؟ دئیین، بابا، واختیم کئچیب، تاریخ مصرفیم توکنیر یا، فاسد اولورام. دیگینن. فاسد شدم. یعنی چی فاسد شدم؟ دئیین، ائوده گون وئرمیرلر. دئیین، ائوده منه گون وئرمیرلر، دئییرلر اؤلن. تو خونه به من چیز، آفتاب نمی‌دن. ها؟ خورشید. خورشید نمی‌دن. یعنی چی؟ دئیین، بابا، ایپیمی قیریبلار ائوده. دئیین، ایپیمی قیریبلار، دئییرلر اؤلن. طناب بریدم. ازدواج کن، آقا، مزاحم نشو با هم، زنگ می‌زنم. دئیین، هؤول اولموشام، بابا. کی، من هولم. یعنی چی هول؟ هول یوخ، هول شدم. هولین فارسی نمه اولور؟ هول دادن. هول دادن. یعنی چی؟ هول، خانیم، هؤول اولدوم. اولان، بو نئجه سنه؟ چی می‌گی ترکی، من نمی‌فهمم. دئیین، اولان، بو سنه سور، نئجه دئیه‌جک منه کله‌جوش بیشیر؟ باخ تیپینه. آی.